امسال همین نمود البته یک چند جزئیاتی یعنی که آمادگی ورزشکاران یعنی که با شما میرود. خب سهراب جان ما میدونیم که شما نیز گوشتین گرفتید. در کدام از گوشتین میگرفتید شما بیشتر؟ البته خاطراتم باید نمود که من از خردسالی و نمود گوشتین جودو مشغول بودم و در گوشتین‌های ملی هم برآمد میکردیم و من زیادتر در وزن 81 کیلوگرم سبقت می‌نمودم در گوشتین جودو و در گوشتین ملی گوشتینگیری باشد در وزن 80 کیلوگرم یعنی که برآمد می‌نمودم و من خیلی خوشحالم که البته در مسابقه امروزه ورزشکاران بهترین البته روی میدان میبرند و اصول‌های را اجرا میکنند که البته یک زمانوی هستند و جهتی یعنی که به تماشاگران خیلی مقبول است. اکنون دوستان عزیز در اینجا من میخواستم که جفت نوبتی را برای شما معرفی کنم. حالا تا اون لحظه که با سهراب هم صحبت کردیم. یکی از پهلوانان نامدار این باقی ولی محمد است، پهلوان سعودی است. در اینجا نبرد میکند با رقیبش قواتف. قواتف نیز یکی از پهلوانان خوب است، در نبرد برآمده است و در اینجا همچنین مبارزه این پهلوانان برای به دست آوردن نشانی برنجی است. حالا نماینده ولایت سوخت در اینجا شرکت می‌ورزد. این اولین پهلوان است که دوستان عزیز از ولایت سوخت بر اینجا روخت گرفته است و تلاشش برای به دست آوردن نبرد حالا ببینید خیلی هم کوشش دارد، چون درباره پهلوانان ولایت سوخت صحبت کردیم. باید یادرس شدیم که کامرانشاه اوستاپیریان یکی از پهلوانان است که از همین ولایت مخصوصا از در شهر خوجان تربیه و به ویا رسیده است و در تالار همون لنگلیفت میگویند در همون تالار با مرتبه های بلندی گوشتین جودو رسیده است. یعنی انکترش 2 مراتبه عنوان قهرمان آسیا را سزاوار شده است و در 3 گران پری با گرفتن نشان طلا مشرف گردیده است. همین شاید باقی نیست نسل سالمین ولایت باشد و برای به دست آوردن مدال تلاش دارد. در اصل همچنین قواتف نیست یکی از پهلوانان نامدار است که هنرش بلند است و باید تذکر نمود که دوستان عزیز از ولایت سوخت در اینجا هیئت دسته مکمل آمده است. من جمله پهلوان گلوفا هستند، هم دلاور و هم شاهین گلوف که در مسابقه های کمربندی بسیار هم هنر زیبا دارند و این گلوفا یعنی تربیه میکنند امروز باقی علما محمد و دیگر پهلوانان که آنها نیز در مقیاس خورشید یکی از پهلوانان نامداری دهه زرافشانی ناحیه جبار رسول ولایت خرطوم ولایت سوخت می باشد که او از همین جا منشأ گرفته است. حالا قواتف با یک گذری پیش می رود. من اکنون چون درباره گوشتین صحبت کردیم یکی از چهره های نوین رو میخواست سهراب نیست در اینجا یادرس شود که توجه جلب شهر و نواحی پهلوانان شهر و نواحی بخصوص 3 ولایتی که در جمهوری تاجیکستان است با گوشتین جودو چگونه است امروز بعد گذراندن شما چگونه تشخیص میکنید؟ سلامت باشید. وابسته به رشد گوشتین جودو در جمهوری تاجیکستان گفتنی هم که زیاده از 5000 ورزشگر در این نمود ورزش تمرین میکنند و اویدی آمادگی همه ورزشکاران مربیان صاحب اختصاص البته کار کرده ایستادن تمرین میدهند و گفتن نماند که گوشتین جودو خیلی که گفتیم یکی از نمودهای افضلیتناک ورزش در جمهوری تاجیکستان به شمار میرود. پس از من فکر میکنم که پس از نمود فوتبال در جمهوری تاجیکستان البته دومین شدن اولویت ورزش رو ما در گوشتین جودو میبینیم، زیرا که چنانه که در این تالار ما میبینیم زیاده از 2.5 یا اینکه 3000 یعنی که تماشابینان اشتراک دارند و با یک شکوه شهامت همین چهاربینی دایر گردیده ایستاده است و خرسندی آور است که سال جاری
варзишгари номовари ҷумҳурии Тоҷикистон дар вазни 73 килограмм Сомон Маҳмадбеков аввалин медали тиллои чемпионати ҷаҳонро байни ҷавонон ба Тоҷикистон овард ки инам бошад албатта як фахри ҷумҳурии Тоҷикистон мебошад ва медале ки Сомон ба ҷумҳурии Тоҷикистон соли ҷорӣ ворид намуд яъне ки медали таърихӣ ба шумор меравад. Аввалин медале буд ки варзишгар Сомон Маҳмадбеков яъне ки ба Тоҷикистон ворид намуд ва ин сабабвор шуд ки албатта варзишгарон яъне ки барои ба ин натиҷа расидан яъне ки зиёди хеле зеборо иҷро кард. Мегуфтанам онад ки Қаюмзода соли ҷорӣ аз ҷавонон нав ба калонсолон гузашт. Яъне ки гузариш буд дар ин давраи гузариш бисёр варзишгарон медонанд ки давраи гузариш чӣ гуна як мушкилиро дар худ дорад ва оиди ҳамин Рауф Ҳикматов машқ мекунад дар деробарӣ. Рауф Ҳикматов яке аз мураббиёни пешқадами муассисаи давлатии маркази ҷумҳуриявии омодагии олимпии дастаҳои мунтахаб ба шумор меравад. Сороб ҷон, бубинед ҳамин техникаи баландро бубинед ки чӣ гуна хуб иҷро мегардад. Бале, дар ин ҷо варзишгари либоси сафед аз ҳаракатҳои варзишгар истифода бурда яъне ки бо пешпоӣ додан онро мағлуб намуд.